اچی آواز نال سبحان اللہ چا سݨو۔ کر ذکر مدینے والے دا، کر ذکر مدینے والے دا، ایندے نال بھلائی تیری۔ کر ذکر مدینے والے دا، ایندے نال بھلائی تیری۔ ہک وار توں ہو جا سوہݨے دا، ہک وار توں ہو جا سوہݨے دا، پھر ساری خدائی تیری اے۔ اللہ اللہ۔ جیکوں درود آندے نبی سئیں دا پڑھسے، مدینے حاضری لا لیسے۔ اللہم صل علی سیدنا و مولانا۔ انہاں جیڑھی توں کنجوسی کریندا ٻیٹھیں، پہلے ہک حدیث سݨوا ݙیندا۔ میرے پاک نبی فرمایا، جݙاں بندہ میری ذات دے اتے ہک دفعہ درود پڑھدے، چویں دفعہ؟ اچی اچی آواز نال۔ حضور فرمایا، جیڑھا بندہ، جیڑھا میرا امتی میری ذات تے ہک دفعہ درود پڑھدے نا، او درود مکیندے، اللہ سئیں نواں فرشتہ بݨا کھڑیندے۔ ہک دفعہ درود جیڑھا پڑھدے بندہ، اوندے بدلے دے اندر اللہ سئیں ہک فرشتہ نواں پیدا کریندے۔ نواں فرشتہ پیدا کر تے اللہ تبارک و تعالیٰ اونکوں ہک جگہ عطا کریندے، اتھاں کھڑ ونڄ۔ فرشتہ آکھیندے، مولا، کھڑاں تاں سہی، کراں کیا؟ بݨا تاں ݙتی میکوں، میں کھڑ ای ونڄاں، کراں کیا؟ اللہ فرمیندے، فلانا بندہ، فلانے دا پتر، فلانی قوم والا، فلانے علاقے اچ، اڄ پڑھیس میرے محبوب تے درود۔ اوندے نتیجے اچ میں تیکوں پیدا کیتے۔ ہݨ جب تک قیامت نہ آوے، ایں بندے دی بخشش دی دعا کھڑا منگ۔ فائدے دا سودا ہے یا گھاٹے دا سودا ہے؟ تساں چاہندو جو اساں مر ونڄوں، ساݙے کیتے دعا نہ مکے؟ جیڑھے چاہندو سبحان اللہ چا سݨو۔ اے سارے آپاں کیوں جمع تھئے ٻیٹھوں؟ دعا منگݨ واسطے نا، جو چلو مرحوم دی بخشش تھی ونڄے۔ تے جیکر اساں دنیا دے وچ درود پڑھ پڑھ تے، اپݨی اولاد اساݙی منگے بھاویں نہ منگے، پتہ ہے چنڳے نکلن، پتہ ہے گندے نکلن، اساݙا خاندان پچھوں ساݙی قبر تے آوے بھاویں نہ آوے، کہیں کوں یاد رہے بھاویں نہ رہے، کہیں دا ساݙے نال محبت بݨے بھاویں نہ بݨے، اساں ایجھے فرشتے نہ بݨا ونڄوں جو آپ مک ونڄوں، ساݙے کیتے دعا نہ مکے۔ ساݙی قبر ہی بھاویں گم تھی ونڄے، پر ساݙے کیتے دعا نہ مکے۔ جب تک سورج نکلدا رہسے، او فرشتہ اے درود پڑھݨ والے واسطے دعا منگدا رہسے۔ جب تک دنیا چلدی رہسے، او فرشتہ دعا منگدا رہسے۔ ہݨ اڳلا شعر سݨاواں، جیکر ذوق ہووے تاں سبحان اللہ۔ جنہاں کوں بکھ لڳی ہے، آکھو چا سبحان اللہ۔